الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف چوک کبھاراں تے سید اسد عباس شاہ صاحب دے امام بارگاہ دے اندر اساں موجود ہیں، جتھاں کہ اڄ خواتین دے طرفوں احتجاج ہے کہ 23 ݙیہاڑے گزر ڳئے ثانیہ زہرا دے مرڈر کوں، لیکن ایں ٹائم تک مکمل جیڑھے ایف I R دے مجرم ہن، او گرفتار نہیں تھی چکے۔ اڄ اساں کجھ لوکاں نال گفتگو وی کریسوں، انہاں دے کولوں ڄاݨسوں وی سہی کہ آیا کیا وجہ ہے کہ کیوں نہیں ثانیہ زہرا دے قاتل، تمام جیڑھے ایف I R دے قاتل ہن، او کیوں نہیں گرفتار تھی چکے اور کیا وجہ ہے۔ تمام مناظر وی تہاکوں ݙکھیسوں۔ تساں رہوݨا ساݙے نال نال، اساں تہاکوں تمام مناظر وی ݙکھینے اور گفتگو وی کرینے ہیں کجھ لوکاں دے نال کہ کیا آکھݨا ہے ایں موقع تے انہاں دا۔ گزر ڳئے ثانیہ زہرا دے مرڈر کوں، لیکن حالی تک تمام ملزم گرفتار نہیں تھی چکے۔ کیا وجہ ہے، کیا وجہ ہے کہ کیوں ملتان پولیس یا پنجاب پولیس گرفتار کرݨ دے وچ ناکام ثابت ہے؟ یہ ساری اور ساری یوسف رضا گیلانی کی شرارت ہے، یہ ان کی ساری، ان کی سپورٹ ہے، وہ اسے سپورٹ کر رہے ہیں جو اب تک وہ بچی جا رہا ہے۔ یہ ساری یوسف رضا گیلانی کی ہے یہ سپورٹ۔ اللہ کرے ان کی بچیوں کے ساتھ بھی ایسا ہو، ہماری یہی دعا ہے۔ اور ہم یہی کہتے ہیں اسے ملزم کو لٹکایا جائے، اسے ایسے ہی لٹکانا چاہیے جیسے اس نے زاریا کو مارا ہے، تشدد کیا ہے، اس کے ساتھ بھی ایسے ہی پولیس کو کرنا چاہیے۔ گیلانی خاندان کیوں سپورٹ کریندا پیا ہے؟ اوندی آخر کوئی نہ کوئی وجہ ہوسی، کہیں نہ کہیں ریزن they اُتے انہاں دی سپورٹ کریندا پیا ہوسی۔ بس انہوں نے پھر کوئی اور بھی اس سے قتل کروانے ہوں گے، گیلانیوں نے پھر اور بھی اس سے کام لیتے ہوں گے نا پہلے اس سے، جو اتنی سپورٹ کر رہے ہیں، اس سے یہ کام لیتے ہوں گے، ہم تو یہی کہیں گے۔ تو اور بھی انہوں نے کوئی مروانا ہوگا، جو یہ اب مروا دی انہوں نے ثانیہ کو، انہوں نے پھر مروایا ہے، پھر مروایا بھی ہم تو یہ کہیں گے انہوں نے ہی ہے، گیلانیوں نے مروایا ہے جو سپورٹ کر رہے ہیں۔ ملزم ابھی تک گرفتار نہیں ہوئے، ہمیں انصاف چاہیے۔ وہ دندناتے پھر رہی ہیں، پولیس ان کے ساتھ جو ہے وہ پھانسی چاہیے۔ اسے عبرتناک سزا دی جائے جو اس نے ظلم ایک بیٹی کے ساتھ کیا، تاکہ آگے کسی بیٹی کے ساتھ ایسا نہ ہو۔ جی، آپ کیا کہنا چاہیں گے؟ ہم بس یہی کہنا چاہتے ہیں کہ ثانیہ زہرا کو انصاف ملنا چاہیے۔ وہ کسی کی بیٹی تھی اور بچوں کی ماں بھی تھی۔ بیچارے بچے جو ابھی وہ کھڑے ہیں، انہیں پتہ بھی نہیں ہے۔ جب وہ بڑے ہوں گے تو وہ پوچھیں گے کہ ہماری ماں کے ساتھ کیا ہوا ہے۔ انہیں جواب ملنا چاہیے کہ ان کی ماں کے ساتھ کیا ہوا ہے۔ اس کی مما کو انصاف ملنا چاہیے۔ 23 ݙیہاڑے گزر ڳئے ثانیہ زہرا دے مرڈر کوں، تساں کیویں ݙیہدے وے کہ حال تک پورے ملزم جیڑھے گرفتار نہیں تھی چکے؟ ہمیں انصاف چاہیے۔ یہ پولیس کے سامنے سارا واقعہ ہے، میں نے خود سارا واقعہ دیکھا ہے اور سب کو پتہ چل رہا ہے، بچے بچے کو پتہ چل رہا ہے کہ یہ قتل ہے۔ میں حیران ہوں کہ پولیس اس کے خلاف ایکشن کیوں نہیں لے رہی۔ پولیس کے سامنے سارے جتنے بھی ثبوت ہیں پولیس کے سامنے ہیں، اور وہ کیا کر رہی ہے؟ وہ اس کو سپورٹ کر رہی ہے، وہ اس کو تحفظ دے رہی ہے، نہ کہ ہمارا ساتھ دیں، ان کو تحفظ دے رہی ہے۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ علی رضا ہوراں کوں کوئی سیاسی طاقت ہے، مطلب جیندی سپورٹ ہے، جیندی وجہ کر کے حال تک تمام ملزم گرفتار نہیں تھی سڳدے؟ جی جی، بالکل ایسا ہی ہے، تبھی تو وہ ابھی تک بچے ہوئے ہیں، تبھی تو ساری ہر چیز بدل رہی ہے، رپورٹیں بدل گئی ہیں۔ حالانکہ اور صاف رپورٹ میں تو صاف آیا ہے کہ اس کی گردن یہ والی ہڈی نہیں ٹوٹی اور اس کو لٹکایا گیا ہے۔ ویڈیو میں اس نے یہ کہا ہے کہ وہ پنکھے سے لٹکی ہوئی تھی، اور جب یہ ہڈی نہیں ٹوٹی تو خودکشی کیسی؟ اس کا مطلب اس کا کسی نے گلا دبایا اور اس کو لٹکا دیا ہے۔ صاف ظاہر ہے، رپورٹ میں صاف یہ چیز آئی ہے، پھر بھی ہم لوگ پتہ نہیں کیوں ثبوت دے رہے ہیں، پتہ نہیں کیوں پھر ہم لوگ ثابت کر رہے ہیں۔ جی ناظرین، ایں ٹائم جیویں کہ اساں تہاکوں ݙسیندے ونڄوں کہ امام بارگاہ دے وچ باقاعدہ احتجاج کیتا ویندا پیا ہے۔ 23 ݙیہاڑے گزر ڳئے ثانیہ زہرا دے مرڈر کوں، لیکن حال تک تمام ملزم گرفتار نہیں تھی چکے۔ جی، کیا آکھسو تساں؟ پولیس ان کو ریمانڈ پہ کیوں نہیں مانگ؟ پولیس ان کو ریمانڈ پہ لائے، ایٹ لیسٹ پولیس کچھ کرے تو سہی۔ پولیس صرف تماشا دیکھ رہی ہے اور ہمارا بھی تماشا بنا رہی ہے۔ اپنے ساتھ ساتھ ہمارا بھی تماشا ہی بن رہا ہے یہاں پر۔ صاف قتل ہے، کوئی جاہل سے جاہل آدمی کو یہ فوٹو دکھائے نا، وہ بھی کہے گا یہ قتل ہے۔ یہ سوسائیڈ ہے پڑی، تو یہ کیسے کہہ سکتے ہیں یہ قتل ہے؟ اور ان کے گھر والے آرام سے کھلے عام پھر رہے ہیں۔ یہ ایک اکیلے ہم نہیں کہہ رہے کہ یہ قتل ہے، پوری دنیا کہہ رہی ہے، پورا پاکستان کہہ رہا ہے۔ جی ناظرین، اگر میں ݙسیندا ونڄاں تاں ایں ٹائم انسانی حقوق دیاں تمام تنظیماں پوری دنیا دے وچ ایں آواز کوں بلند کیتے، لیکن اوندے باوجود وی جیڑھا علی رضا دی تمام فیملی گرفتار نہیں تھی سڳدی پئی کہ ملتان پولیس دی یا پنجاب پولیس دی کیڑھی ایسی مجبوری ہے جیندے وچ تمام ملزماں کوں گرفتار کرݨ دے وچ ناکام ثابت تھیندی پئی۔ جی۔ خدا کے لیے۔ مائیں مارتی ہیں بچوں کو۔ وہ گیلانیوں کی سپورٹ پہ ہے نا سب کچھ، کیونکہ آج کل انہی کی حکومت ہے، اس وجہ سے وہ سپورٹ کر رہے ہیں۔ یا ہم نے تو یہاں تک یہ سنا ہے کہ ان کے فارم ہاؤس میں وہ لوگ رہ رہے ہیں، چھپے ہوئے ہیں وہیں پر ہی۔ وہ ان کو 500 ووٹ انہوں نے کیا دے دیا، انہوں نے ان کو قتل ہی معاف کر دیا ہماری بیٹی کا۔ جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ خواتین جیڑھی ہے ایں ٹائم سراپا احتجاج ہن کہ 23 ݙیہاڑے گزر ڳئے ثانیہ زہرا دے مرڈر کوں، لیکن ایں ٹائم تک تمام ملزم گرفتار نہیں تھی چکے۔ کیا وجہ ہے، کیا منطق ہے؟ آیا کیا علی رضا کوں کیڑھی ایسی طاقت ہے جیندی سپورٹ ہے، جیندی وجہ کر کے تمام ملزم ملتان پولیس گرفتار کرݨ دے وچ ناکام ثابت تھیندی پئی ہے؟ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔